چيائين ان جو ڪو ٽيم ناهي. چيائين ٺيڪ آ. ها ٿوري گهڻي ٽيم لڳو، پويان ٿي آيو، ماڻهو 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 ماڻهو. چيائين ماڻهو ماڻهو ڇا؟ هو ٿي ماني کارو ڀل اٿئي. کاڌئين. وري ديڳ تي اچي ديڳ جو ڍڪ لاٿئين ته وري ان ڳاٽو وڌئين ان ۾ ديڳ ۾. ڳاٽو جو وڌئين ته ڇوڪري چيو مون کي آهي اتي هڻي ڀل، هن کي اتي مارڻو آهي، انهي دال ۾ ئي مارڻو آهي ديڳ ۾. نه ته هي مون کي وٺي ئي ڪونه ايندو، مون سان هي ويڙهه ڪندو، وڏو مون سان معنيٰ جهيڙو ڪندو. سائين هن وڃي جوان جي پرت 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 ڪيائين، هن سين تلوار ڪڍي ڏئي، هينئن جو منڍي جو مٿي جو هن جو معنيٰ ديڳ کي ته چٻڪو ٻه ڪيائين، کائي ويو ديڳ جو دال، هينئن جو منڍي مٿي جو ڪيائين ته ٽڳا جو تلوار ڪڍي منڍي وڃي پيو ته ديڳ جي اندر، ڌڙ ٻاهر. هي موٽي آيو بادشاهه وٽ. چيائين، ڏي احوال. چيائين، مصيبت توهان جو ماري آيس مان. هاڻي توهان هاڻي آزاد آهيو. هاڻي توهان جو ماڻهو نه کائيندو بس. چيائين، هيڏئون چکن ويا، هيڏئون چکن ويا، هيڏئون هيڏئون توکي الله آندو توکي، الله توکي وڌائيندو. هڏ هن کي چيائين، دعا ٻوائون ڏني. چيائين، اڌ بادشاهي به ڏيانء ٿو ۽ منهنجو ڌيء سان شادي به ڪر. چيائين، بادشاهه سڳورا! منهنجو منزل اڃا اڳتي آ. تو چيو سڀ ڪجهه منهنجي لاء ٿيو. بس اهو مان ثواب جي خاطر معنيٰ ڪيون ويٺو وڃان ڪم. تو چيو، تو مون کي ڏنو. ڀائي سائين روانو ٿيو، وري سائين چئي نڪتو، وري سائين ٻي معنيٰ بادشاهي تي پڳو، وري سائين هن کي اتي ئي معنيٰ سج لهي ويو. سج جو لهي ويو ته هاڻي سائين وڃي خيمو بيمو ٻيو به هتي هتي هتو هنيائين، هنيائين ته هڪڙو ائين بڙ هو بڙ، معنيٰ ڪنهن ٽيم جو بڙ هوندا ها، جهنگ هو بڙ هوندو هو، ان بڙ جي هيٺان وڃي هن سائين پنهنجو معنيٰ رات گذاريائين. ڪجهه ٽيم سائين گذريو ته هيڏانهن سائين ائين پري اچي لٿا. پري اچي لٿا هن جي مٿان. ڇم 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 پيا سائين ناچ ڪڏ پيا ڪرن سائين هن جي مٿان سائين هڪڙو معنيٰ پري وري پيو چئي ته هن کي معنيٰ راضي ڪيون ته اسان جي معنيٰ پريء سان شادي ڪري. هن چيو بابا جيڪي مان ڪم لاء آيس مان اهو ڪم لاء پيو ٿو وڃان. مون کي توهان تنگ نه ڪيو. هي توهان جو آستانو آهي، مان الائي ڀلجي پيس، مان ته مسافر هوس، ان جي ڪري رات مان چيو ڀلا هتي ئي گذاريان. الائي توهان جو آستانو هو، توهان هتي اچو پيا، الائي وڃو پيا، هي غلطي ته منهنجو آهي. سائين اچي ڏينهن ٿيو، هي ته سائين پري ته پنهنجا اڏيا ۾ هليا ويا. هي سائين وري اتان سائين نڪتو. نڪتو ته وري ٻي بادشاهي تي پڳو ته هتان وري هن ڏکڻ جي ساڍ سائين آواز آيو. رات سائين وري پئجي ويو ته ڏکڻ ساڍ ۾ آواز آيو ته هڪڙي وري چيو ته چارئي ڪنڊ گهميا پر هڪڙي ڪنڊ تي تون نه وڃجانء. چيائين ڇو؟ چيائين نه هوڏي نه وڃجانء. هي توکي چارئي طرف توکي معنيٰ سڄو معنيٰ توکي الو آ، تو ڀلي گهمي ڦري کائي پي اچ باقي هن ڪنڊ تي تون نه وڃجانء. هي ساٽ نه وڃجانء. ڏکڻ تي. ڇوڪري چيو مون کي وڃڻو آ. اهو مان ڏسي اچان، اهو آهي ڇا هيڏي؟ ادا ويو، ها وڃي جو ڏٺئين ته ٽي کوهه ها، جو ٻنهين ۾ معنيٰ پاڻي هو. ٽئين ۾ معنيٰ پاڻي ڪونه هو. ٽيون جيڪو هو جيڪو اهو هو وچ ۾، جيڪي ٻه جيڪي هئا اهو هو ٻارهيون. سائين افسوس ۾ پئجي ويو. هڪ ٻين کي ڏين پيا ٿا، هن کي ڏين پيا ٿا، هن کي ڏين پيا ٿا، هن کي ڇو نٿا ڏين؟ او سائين دانهون پيو ڪري. ڇوڪرو سائين حيران ٿي ويو. سائين ڏسي سائين موٽي آيو. ڇوڪرو موٽي اچي پنهنجي جاء تي اچي ويٺو. ويٺو ته آيو ٻيو چي پڇا چي هن کي چي نيٺ مڙي نه. ڇوڪري کي چيائين. ڇوڪري کي چيائين نيٺ وين مڙي نه. چي تو مون کي ڪيئن ڏٺو مان هيڏي ويس. چي ته مان توکي ڏٺم تون وين. ڀلا وين ته هاڻي تون ڀلا ڇا ڏسي آئين؟ ٻڌاء. چئي ته بس مان ٽي کوهه ها، ٻن ۾ پاڻي هو ۽ ٽئين ۾ پاڻي ڪونه هو، جيڪو وچ ۾ هو ته ان ۾ پاڻي ڪونه هو، باقي ٻن ۾ پاڻي هو، بس هڪ ٻين کي پيا پيا ڏين، هو دانهون پيو ڪري، مون کي به ڏيو، مون کي به ڀريو. وري ان ڇوڪري پڇا ڪئي ته انهيء کان چي ڀلا انهيء جو مسبب؟ چئي بس تون انهيء قصي کي تون ڇڏي ڏي. چيائين پوء به ٻڌاء ڪو ڳالهه هوندو لڪائڻ جهڙي ڳالهه ڪهڙي آهي، جو ڳالهه هوندو صحيح ته مان ڪئي ويندس، جو نه منهنجي ڳالهه کان مٿي آهي ته پوء بس. هن کي اتي هن کي چيائين، سائين صبح ٿيو سائين اسين وٺي نڪتو عقل وري سائين ان بادشاهي تي جڏهن پوڳو جڏهن معنيٰ رانڊ چيو هن کي جنهن سان معنيٰ شادي ڪرڻ پيو وڃي ها اتي جو ڇوڪرو جو پوڳو ته اهو ان جو وري شادي ديهه سان هو هي نه آيو آ. وري هن کي سائين کنيائين، وري هن کي اچي پڳائين، چيائين ته مان اچي ويس سائين هومن پري هن کي ڏنو، وري ڪٽي ٺاهي هن کي پنهنجي ٻانهيء کي چيائين وري هن کي سائين چيائين، چيائين ڀلا اهو وڃي دين کي معنيٰ ورهائي ڏيئي آ. جيڪو هي چيو ته مان توکي گرهه ٺاهي ٿو ڏيان. اهو سڀن کي ڏي آ، جيڪو بچي، هڪ بچي، ٻه بچي، هيڏي هيڏي لوڻا سوڻا هڻي، پوء اهو گرهه اتي ڏيئي آ. چيائين ها، چيائين ها.